ڈاکٹر صاحب نے اس خدمت اسندر آخری خطاب چھو اختتامی خطاب کی واری حال چھے سوال دعا کرمت کیتو بیمارو چھو کرمت کیتو حاجت مندو چھو کرمت باقی تو چھو آرڈی کرمت میتائن کی بات دو دبک اسنا چھو گوھر نی من منس کیا توی ونجا یہ من امتحان سارنی دعا من شامل حال بیدیم زتر نارد تو تیمک جواب دیو تو اسحاو پن بیدوری ہن ثبوت انشاءاللہ تن پتن پیر زادہ ڈاکٹر سمیر شفی صدیقی صاحب اللہ تعالیٰ تینی من سلامت نارے تکبیر السلام پھر زیادہ ڈاکٹر سمیر شفیع صدیقی سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم الحمد للہ الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى سيما على سيدنا وسندنا وحادينا وحامينا ومولانا ونبينا وطبيب قلوبنا وجلاء إحزاننا وزهاب لهمومنا وغمومنا بالقاسم محمد ابن عبد الله اللهم صل وسلم وآله الطيبين الطاهرين وأصحابه الميامين المنتجبين وعلى سائر أمته أجمعين إلى يوم قال الله تبارك وتعالى في محكم كلامه القديم والفرقان الحميد فاستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن قدرت جبروت أنك سزاوارت يش شایان بدربار حي قيوم دانا و بینا از هر عیب منزه از همه شرکیات مشرکین مبرا جل و علا جناب باری ذات پاک حضرت بیسن درود و سلام گوہر بارت اتربیز مشک سر کرن وال اش معطر کرن وال اش پیٹھ تطہیرک پرتو تراون وال اش خاندانی تطہیر کن غلامیان مز قبول کرن وال اش خاندانی اطرت کس اف موت رجیم از قبول کرنا ون وال سان خاطر سفر کربلا سہل تو آسان کرن وال درر ہائی درود و سلام یمے وتن ونکنس تہند تو میانہ طرف مگر ونکنس وتن کربلا کن تمن سہراہن ہن وسط ژٹت ونکس وتن یمے درود و سلام غازی عباس سندس علمی ہندس فریر کے سایس تل یم درود و سلام وتن بدربار پر انوار حضرت ختمی مرتبہ بادشاہی کشور رسالت سلطان اورنگ عنایت
Habibi Kibriya, Hacı Dusara, Zubdatul Anbiya, Umdatul Atkiya, Taci Sari Asfiya, Caddo Padari Kuştagani Karbala, Ahmed Mujtaba, Cenab-ı Muhammed Resulullah sallallahu aleyhi ve aleyhi ve sellem. Aziz buzargo, ایس کرو جلدی یہ میں تقریب ہند اختتام اس چھتوکنی پکن کیا جی یہ چھ آسن کشیر ہندو واری ہاو علاقو پیٹھ آمیت زائرین تشائق اہل بیت اتھارن پنن خراج عقیدت ادا کرن خاطر ونت بوزن خاطر تو بہ ویسن کہ تمن گوس پت چیر گسن یا مزید تکلیف گسن کیاز آز چھ آسن شبس پیٹھ مجالس باقی معمولات تش آسن لہذا بکر کم کھت کم وقتس من یہ تھنس تہند تو پن سمنک تو جمع گسنک مقصد بیان اس کیاز گئے یہ تھنس جمع اس کم دائد ان یہ تھنس یکجہ جمع کریت یکوز داگ چھے یکوز کرہنمازک دود چھو یکوز اتھر چھا اش پیمز ونکہ سارنی کرہنمازن یکوز پھول چھ پیمز اش سارنی ونکہ دل جگرن یم دوید اس یہ تنل جمع کر یہ کمو تریش ہتیو مظلوم ہند دوید کر اس یہ تنل جمع محسن کاشانی چھ اک فارسی گو شاعر یوسف دبن یکل دوید چھ یوس اسی حسر لدن تو بنن زدن تا عرش مجید اس اکی جڑ کرن چھو کی یو دود چھوئی نو ونکس چھے ہوت کے ونکس چھو یو دود عرش مجید اس یو دک چھو ونکس عرش کن پائن تیس زبن زین تشنگا ہنوز با ایوک میر اسد فریاد العطش زی بیابان کربلا دبن تمن تریش ہتن مظلومن حض تمن سکینا بنت حسین سن سکریک چچ بابا تریش لج تمن شموش سن سکریک کیا دی ہے سنیو امامن دست مبارکن کیا ماجد اپ امیس بچ سن امام حسین سن کھاندار نیون امام حسین اس بس بس میں آنی سرتا جا نیبرو چو سہراو اس مز تطر زیادہ ترده واد امی سانیس شموشیس ترچوت کنس میچو یساس کنسا لاش ساری و توی سبو پیش کربلا حق ساری کت لکر شهید ساری کت لکر شهید وان یبن تبن مگر پنین ابا تھی تو سایی کرت یس نو توت لگیس موسوم سمی یس نو موسوم مسلس توت لگیس امام علی مقامن تھو پنن شروت یہ اسوین عادل صاحب تی ونان اولاد والو سنیو کور والو سنیو نچی والو سنیو
پز پور چھن یس قربان چاروی یمس اس سنیو کان گستا دیم ہس یا ان کو زیادہ اسن سن چھن مت اس کڑ حضرت عمر فاروق سنجس نچمس عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما زولک یلیم شومی تو کوفی گئی حج کرنے اتی مور احرام اس مس کم تامت مو کیا مورن یہ مائی مسل پرشنی عبداللہ ابن عمرس اس علم دبیس اسلام تو دم گوا لازم کیاز کم تامت مور احرام اس مس مو یہ اتھک واپس دوپنک تو چھونا مند چھنتی تو چھونا مند چھنتی تائی کرہون تریش ہوت شہید رسول کریم سن خاندان تم ساتن ونون ایشا جائز جننا موہ مارنس پہ چھو مسئلہ بناون کڑن یہ تریش ہوت بچے ات پن آباد سایس تل یزید سن فوجن دوب دوپن امام حسین آو صلاح کرنے ونما کری یزید سن بیت شاید قبول ایم اون قرآن حلمس مز کیا اونن ایم اون قرآن مجید حلمس مز تو یہ آئی ون ظاہر قرآن مجید تو یہ دبی ایم کوئی پاس چھو میں ترائی تو ون یل یلی امام علی مقامنی ردا تھوت تل اتھن پیخ کرن شن رتن ہن بچے دوپنک شکیو بدبختو مے سۭتۍ چھو دشمنی مگر مین شن رتن ہن یم شُر کیا کرو یا تیرس کربلا ہس کن شہیدن یم تیر آئے یم کان آئے یا تیرس ساری کھد بڑ پھل اس کیا یہ ساری کھد بڑ پھل اس سلوئی ہرملاہن امسی شُرتس امسی شُرتس امسن خون دیتن امام حسینن پتھر پین کی کیا دپن وجدانس مز آیت صدا اگر امس چنس بچہ سن خون زمینس پی صبح قیامت تام ایسی ہائی لگے گی اہل زمین کو کہ زمین ایک دانہ پیدا نہیں کرے گی اگر آسمان اس کن چھچک آسمان اس گش ترام تششتر یمائی گئی رحمت للعالمین سن پرزن یہی گو عملن وما ارسلناک الا امام حسین انتول یہی کھون امی خضاب کرن پنیس ریش مبارکس ان پت دوپن حاضا قربت للہ پروردگارا یہ کر قربان چانی رضا سے چانی قربت خاطر بوسو دوپن اس کم دید کری تنز جمع محسن کاشانی دوپن زین تشنگان ہنوز با ایوک می رسد یمن تشنگانن ہن طرف چو آز پی آسمان استامت اقصدا عرش مجید استامت حق صدا کھسن آز تی زی بیابانی کربلا کربلا کیو سجلو بچ آز تی آواز گھسن پریاد ال اتش زی بیابانی کربلا آز تی چھے زنت مانوی سطح سپیٹ ماجن ہز کرک گھسن حسین آتریش لج آز تی زنچو علی اسگر کرک دیوان بابو تریش لج آز تی چی شاید زینب کبرا علی مرتضی اس پنیس مشکل کشا بابس مشکل کشا بابس کرک دیوان بابو تریش لج گویا اشتو اخ چیز جمع کرد
مےٚ چھِ کَہہ تۄہہِ وَنٕنۍ. اَسہِ چھُ مظلوٗم سٕنٛز مظلوٗمیت. کیٛاہ؟ ییٚمِس تہِ حساس دِل آسہِ, ییٚمِس تہِ اِنسٲنی دِل آسہِ, سُہ ییٚتہِ تھَنَس تہِ کٲنٛسہِ مظلوٗمَس وٕچھِ, تٔمِس چھُ ہنٛگ تہٕ منٛگ چشمو کِنۍ اوشوٗ آسان. بہٕ دِمہٕ مِثال, مِثال دِژاے مےٚ راتھ تہِ چھَنہٕ دِنۍ لایق, مگر کَرو کیٛاہ, سانہِ وٲنجہِ چھِ تیٖژاہ سنٛگلاب بَنیمژٕ, مِثالو سۭتۍ چھُ فِکرِ تارُن پیٚوان, مِثالو سۭتۍ چھُ فِکرِ پیٚوان آز تارُن مظلوٗمہِ کربلا سُنٛد غم کروا کِنہٕ نہ. واے افسوٗس تہٕ ہاپ, وا وایلا سٲنِس مُقدرس, افسوٗس سٲنِس مُقدرس. ییٚلہِ أسۍ وۄنۍ یہِ تہِ پیٚیہِ ثٲبِت کَرُن رسوٗلِ خۄداے سٕنٛدٮ۪ن ترٛیشہِ ہَتٮ۪ن پٮ۪ٹھ پَزیا غم کَرُن کِنہٕ نہ. أسۍ چھِ ییٚتہِ تھَنَس اگر وٕچھان چھِنا کانٛہہ جانوَر, اگر گٲڑۍ آسو چلاوان, وَتہِ یی کٲنٛسہِ چھِرپوٗ تہِ, بہٕ دَپہٕ نہٕ غلط بَدل جانوَر سُنٛد وۄنۍ کینٛہہ, وَتہِ یی کٲنٛسہِ چھِرپوٗ تہِ ژھاوٕلۍ پوٗتِس تاس, أمِس آو خوٗن چھکراونہٕ سڑکہِ, ژٔر لٔج پاورَس, أمِس گٔے بنٛد بنٛد کرنٛٹ سۭتۍ جُدا. کم از کم دۄن مِنٹن چھِ أسۍ تہِ افسوٗس کران. یہِ ژھاوٕلۍ پوٗت ییٚمِس ٹاس آو, نہ چھُ یہِ سانہِ قومُک, نہ چھُ سانہِ جنسُک. مگر اگر ڈرایور تہِ ٹاس اَنہِ نہ, اگر خبر کوٗتاہ سنٛگ دِل تہِ آسہِ, کِہینۍ نَے أڑِس کِلوٗ میٖٹرس کرِ توتہِ افسوٗس, دَپ ہَتو واے یہِ کیاہ فیل گوٚو. ژےٚ چھے پتہ آز کُس دۄہ چھُ؟ وٕنکٮ۪ن کِس وقتس ییٚلہِ اِمامِ عٲلی مقامس سَرِ ناز کوٚرُکھ تَنہٕ نِش جُدا, اَتہِ تہِ گوٚوُکھ نہٕ تسلاہ کینٛہہ, گُرۍ أنِکھ أمِس غریٖبس, أمِس مظلوٗم اِمامس, أمِس فاطمہ زہرا سٕنٛدِس دۄد چٲمٕتِس, أمِس کھٲڑِکھ گُرۍ پٮ۪ٹھ. رٲوی چھِ دَپان ییٚلہِ اِمامِ حُسین دَفن کوٚر, یہِ چھَنہٕ پَیی یہِ چھا اِمامِ حُسینَس دۄچھُن لڑکانہِ پَش کِنہٕ کھوٚوُر لڑکانہِ پَش. جنایت کٲری چھِ ییٖژاہ زیادٕ, بربریت چھِ ییٖژاہ زیادٕ, یِم چھِنہٕ جنگٕے یوت کران کینٛہہ, کم یِم چھِ سیڈِسٹِک پلیجر ڈرایو کران ہُہنٛدِ ژھٹہٕ ژھٹہٕ منٛز. سیڈِسٹ چھِ دَپان انگریٖزۍ پٲٹھۍ تٔمِس اِنسانَس اگر یہِ بیٚیِس وٕچھِ دَب لگان, تھوٚد تُلیس نہٕ کینٛہہ بٔلکہِ اَسیٚس, کیاہ بٔلکہِ تُلہِ مَزٕ باقین تہِ وۄنۍ ؤلِو ہو بہو ہو أمِس کِتھ کٲٹھۍ لوٚگ دَب أمِس بیکلَس. أمِس چھِ دَپان سیڈِسٹ, بوزان چھُوا؟ اَتہِ کوٚرُکھ سیڈِسٹِک پلیجر ڈِرایو. اِمامِ زین العابدیٖنَس, حضرتِ سیدِ سجادَس, تَس اِمامَس ییٚمۍ سٕنٛز سلام دُعا یُس صُبحَس منٛز پَران چھُ, تٔمۍ سُنٛد غم کیٛاہ آسہِ ہا. اِنِل تِیاری حظ صبا یومن الا ارد الحرم, واے صُبحٕکہِ واوٕ اگر آز تہِ حرمہِ رسوٗل گژھُن آسہِ. بلغ سلامی روزتن فی ہم نبی المحترم, ہتھٕ کَرِ کٔرِتھ چھُ یِوان زین العابدین دَپان صُبحٕکہِ واوا سٲنِس بٕڑِ بَبَس رسوٗل خۄدایَس وَن تہٕ سٲنۍ خبرا. سیڈِسٹِک پلیجر کیاہ چھُ أمسٕے اِمامِ زین العابدیٖنَس ییٚلہِ پرٛژھُکھ, نہ حظ وۄنۍ گوٚو
یوت وری گئی وین کربلا کس واقعس تہ چھون ون تہ آسان تہ چھون مسکراہٹ تہ کران تبسم تہ کران امام حسینن فرمو سو انسان کیا آسہ کس تبسم کر یم آشور کس دوپہرس پنو کنو بسترس پہ بوز ہکے چھو حسین تو مہرون یم پنو کنو بوز اصل پت یل فوج ونانوس دپانوس ہکے گئی حسین سن بین زینب نیوز نیاز سچ برکت ہوت تلت یم یہ بوز متاش سو کیا آش اش چھ مظلومن ہنز یہ دگ یل جانور تہ چھ مظلوم باسان تمہ سنز دگ تہ چھ ودناون مسلمانو گو کیا سنس تقدیرس یہ ناو چھ قربان چاروائن ہنز دلیل یہ نہ چھ سڑکہ پہ گائل گمتس انسان سن دلیل یہ تم سن کریک یمس متعلق ام سلمہ دپان مے وچ اکہٹ ہجری رسول اکرم دستار ورائے کو تابت لاڑن بار بار سب یہ دپان تہ والا رس ہی واللہ یتی ہی ترا مے وچ لت کھژم گرد لڑت تراب میت مچت رسول کریم سند سر مبارکس تہ تہندس ریشس ونس ونس ہم زندہ و جاوید کا ماتم نہیں کرتے چکن ون یہ دوئی تل یتن اہل تشی برادر یہ بہت بس اہل سن جوان مخاطب چکے ون یہ دوئی تل چکے ون یہ مرضی کر مگر غم چھنا انسان سن فطری جذبہ اگر ہونس تو ٹاس انی سکوٹر وول اہم تر پہ غم گسان انسانس تہ کیا باور کرن یم چھ یسان یہ باور پتہ اس کرن نہ یہ چھن تیوت مسئلہ آسان کا یم چھ یسان کربلا چ جنایت کاری ہنز انٹینسٹی کم کرن کس کٹ اگر نہ ون امام حسینس کیا ہیکن ونت تت پینک پوزار یت چھ وجے شنکر اکی بہت ہند بوئے اس یہ کیا آو یوتنس بس بار بار دپان باقی غیر مسلم بوئے تس یتنس بہت انسانیت بوئے مے پرس وایان کیا چھو یوان دپان یوس درد تو دگ امام حسین سندس واقعہ مز سو آسی کان ذلیل درندے یمس نہ امام حسین سن غم ودن آئی یہ چھ مبارک یہ چانی ماج مبارک کہ تو چھک مظلوم سن دود ہیکن برداشت کرت نت چھک نہ ژے انسان ہفتس تہ چشن کہین فرق تجھک وحشی درند اگر نہیں چھے اس پیٹ اسری گشی مگر وان کیا شیم یسن کریں کوشش یم چھ یسن امام حسینس ہیکوم سٹیچر کم کرت وان کیا کرو وان کرو بیاکھ چال اس کرو ہن یزیدی نارملائز کرنس کوشش اس بناو ہن یزید نارمل انسان اکھ ہے تمس بچارس ماہ اس پتہ یہ اس فوجن کورمت کیا اگر یہ چھنا خانقاہ حیدری پہ کان فیس بکس دیوان پانے کان تحریر کیا سفر مت کریو اس سے فیس بکس دیوان کان تحریر
Allahumma Allah Az çok var ya cavan yimçup yimçılmayın mey hod bozan ki yettas aşan var ya cavan yim timan ölümün ti bozan aşan yim o ol vagun non çukurumut Toy manva ya namanva bıkar yemi aki stage pet akis ölümün salam vinkanas Un tak mera paygam pohçe engineer Ali Mirza sahab ko جنہوں نے یزیدیوں کو انہی کتابوں سے آئینہ دکھایا جن کتابوں کی وہ دوست جمع رہے تھے اشہکن تہنجن بعض نظریاتن سے اختلاف تھی اشت بچھوس نے دپن کہ اشت تمام نظریاتن مز ڈس ایگریمنٹ تیچائز رائٹ اشت چھو اختلاف کی حق مگر اختلاف تہ گژھ آسن سنجید اختلاف گئی نہ کھرگی کیں اختلاف گئی نہ لک لک کیں اختلاف گئی نہ آوار بازی کیں اختلاف تہ قدر آسن یمن صفن مز کتہ آسن سری یا کی ذہنک مگر تہ کرخ تہ اختلاف ہو باوجود تہ اچھ تت تامت مشترک جذبس تہ سری یک جہ تھس یہوے چھ پلیولرسٹک سوسائٹی ہز خاصیت دس از دا بیوٹی اف پلیولرزم اینڈ اسلام اکوموڈیٹس پلیولرزم اسلام نے کثرت رائے کو بھی اکوموڈیٹ کیا ہے جگہ دی ہے مبنیو یم مسلک باز مبنیو تفرق باز موزن چھوا تائی پھرک پھرک پنن پنن مبارک یہ چھاسن میں یوان ون ہے یہ کیاز کرنی مجلس حسینی میں مجلس حسینی کسی مسلک یا کسی رنگ کے لیے نہیں کرتا ہوں حسین کسی بھی مسلک کا نہیں حسین اسلام کا ہے اور اسلام انسان کا ہے کس کا ہے اسلام جو انسان سن اس آئی یو تھنس مظلوم اس گوڑ گسیم یہ کاف وانی مجھے تانگ ما گئی ہو اس آئی مظلوم اس حمایت کرنے زبان سی اگر تخ دور اس مزا سا ہو بچوس آجل صاحب ان پر کھوچن یہ دعا کرنس کہ خدا یا بکیا جو اوس اس نے تو دور اس مز یل بو پنن احوالن کو نظر چھو ستراون تو اتر وہ اوائی فکر یم کیا جیس دو ست تھے کیا لچ بج مسلمان اس ام ساتن عالم اسلام اس مز از دپیان ہتا بت لگ ہائی وند یمن دو سبتن کیا جے لوگ نو وند تن ساتن کا مت کہو مجھ سے میں نے ایک میگزین پر دیکھا مت کہو مجھ سے یہ عظمت کا راستہ ہے وہ رخصت کا راستہ ہے امر بالمعروف میں عظمت رخصت نہیں ہوتی اتمز چھن کوس اختیار چھ بہیا نہ بہیا کیاز بوت کوس اوس یزید بوت کوس اوس یزید یم دو بہ بہم بہ نیرن کی گویا سوس یزید سنس حکومت اس پر رضی صحیح رضی نہ اوس کم از کم لا تعلق اوس مے کیا یہ گشس نہیں گشس یہ گشس تی گشس لہذا یہ دوپ میں اتر تی اکس جائے آز چیون ون امام حسین ست کیازی ایس دو ست تھی یہ ین امام حسین اس پرسن کین چا ست کیازی ایس دو ست تھی یہ لچ بجن پرسن تو کیازی ایس ون امام دو ست تھن سی
وۄنۍ دِم نہٕ بہٕ تِہُنٛد جواب کینٛہہ، تِم دِن پَنُن جواب پانے. توے چھُ بعض صورتن منٛز ترٛاوُن توٚت پٮ۪ٹھ تہِ مسلہٕ، روزِ قیامت تہِ چھُ بعض صورتن منٛز مسٲیل ترٛاوٕنۍ. یِتھٕے کٲٹھۍ اگر آز گژھان چھُ کُنہِ جایہِ مجلسِ حُسینی، کیاہ دُنیا چھُ کٔشیٖر منٛز 10 محرم چھِ چھُٹی، وۄنۍ گژھو پہلگام، آز کرو اینجاے. اکھ چھُٹی آیہِ سرکٲرۍ چھُٹی، وۄنۍ گژھو گُلمرگ، وۄنۍ کرو اینجاے. یی نہٕ اِمامِ حُسینَس پرٛژھنہٕ کینٛہہ، لُکھ کیازِ ٲسۍ نہٕ چانہِ مجلسہٕ کران؟ یی لُکن پرٛژھنہٕ، تۄہہِ اوسوا دم گوٚمُت، تُہۍ کیازِ ٲسِو نہٕ اِمامِ حُسینَس یاد کران؟ بہٕ گژھنہٕ زیادٕ دوٗر کینٛہہ، ییٚتہِ چھُ کاشانی صٲب تہِ بِہِتھ، میٖرخ صٲبنِس سِلسِلس سۭتۍ چھُکھ وابستگی، دسگیٖر صٲبس چھِ مانان، مگر مےٚ دیٖتو أکِس، ییٚتٮ۪ن چھُ مولانا ارشد قادری صٲب تہِ، قادری چھِ لیکھان، مےٚ دیٖتو أکِس کَتہِ جواب؟ محرمٕکۍ 10 دۄہ چھِ گژھان ان نوٹِسٕڈ، ژھۄپ، ہے یِتھ نہٕ پاے تہِ لگہِ. کیاہ اگر وۄنۍ محرمس منٛز چھُو کرنُے ذِکِر، یِم کیاہ ذِکِر کَرن محرمس منٛز؟ اِمامِ حُسین چھُنہٕ موضوٗع آسان کُنے جایہِ، موضوٗع چھُ آسان شی کیازِ چھُ دۄد تُلان. سُہ گٔژھتو، سُہ پرٛژھتو یِمن شیا برادٔری ہِنٛدٮ۪ن، تُہۍ کیازِ چھُو دۄد تُلان؟ یِم دَپنو سُہ پانے، مولویو تۄہہِ چھُو نہ ہنفی آسان برونٛٹھ کَنۍ، تُہۍ کیازِ چھُو شِیَن ہٕنٛدٮ۪ن دۄجن ہُنٛد پرٛژھان ہنفیَن؟ گویا تُہۍ چھُو پَنُن اوٚڑ گنٹہٕ یژھان أتھۍ منٛز کَڑُن تاکہِ ژےٚ پیٚیی نہٕ حُسین سُنٛد ذِکِر کَرُن کینٛہہ. وَنیکھ تہِ کیاہ؟ وَنیکھ، وَنیکھ تہِ کیاہ؟ ژےٚ چھے نہ پانَس پَتہ یزیٖد چھُنہٕ اچانک آمُت برسَرِ میٚمبر کینٛہہ؟ مےٚ کیاہ کٔرِو تُہۍ پَتہٕ؟ تُہۍ سٲری گٔژھتو مےٚ مُخٲلِف، کُل کٔشیٖر لَچہِ گٔنڈِتھ. یزیٖد ما چھُ پانے آمُت کُرسی پٮ۪ٹھ؟ یزیٖد چھُ اکھ پُلِٹِکل پروسیس، یزیٖد چھُ اکھ سمٲجی جمود، بے حسی اِنسانن ہٕنٛز کہِ یِم یہِ تہِ چھِ برداشت کران کہِ اگر یزیٖد تہِ آسہِ پرواے چھُنہٕ. مےٚ دوٚپ پٔتمہِ لَٹہِ تہِ بہٕ کرٕ بیٚیہِ، رجب کاکس کۭژاہ آسہِ وٲنٛس؟ 60 ہیوٚر ہیوٚر، ییٚمِس بُزرگس چھِ ہیوٚر ہیوٚر وٲنٛس. گویا ییٚلہِ یہِ 20 وُہُر آسہِ ہا، 20 وُہُر یہِ آسہِ ہا نہ بالغ؟ گویا ییٚلہِ یِہوے رجب کاک چھُ 20 وُہُر بالغ، أمۍ چھُ پانہٕ وٕچھمُت بِلا تشبیہ، أمۍ چھُ پانہٕ وٕچھمُت میٚمبرس پٮ۪ٹھ محمد اور، وۄنۍ چھُ أزیُک ڈیٹ یِہوے رجب کاک، یہِ چھُ وٕچھان أتھۍ میٚمبرس پٮ۪ٹھ شرٲبِس، زِناکارس، بدکارس. وقت چھُنہٕ زیادٕ گوٚمُت کینٛہہ، تمہِ ساتن تہِ اوس یہِ بالغ تہٕ جوان، آز چھُ اڑوڑ. یِژھٕے کالس منٛز کیاہ گوٚو یوٗتاہ کہِ یتھ میٚمبرس پٮ۪ٹھ نبی بیٚہوان اوس، تٔتھۍ میٚمبرس پٮ۪ٹھ چھُ یزیٖد دپان ولا وحی نزل، کوئی وحی نازل نہیں ہوئی، کوئی وحی نازل. بیٚیہِ کیاہ چھُ دپان یزیٖد؟ دپان یہ بنو ہاشم نے اپنی حکوٗمت کے لیے ایک ڈونگ رچا تھا، نعوذ باللہ. بیٚیہِ کیاہ چھُ دپان یزیٖد؟ سارے حُسینس وٕچھِتھ دپان چھُس اے کاش آز سٲنۍ بدرٕکۍ مقتوٗل زِندٕ آسہِ ہن. پین کیاہ ٲس؟ تِم ٲسۍ مٲرمٕتۍ علی مرتضاہن، بدرٕکٮ۪ن 7 منٛز ٲسۍ 35 مٲرمٕتۍ علی مرتضاہن.
پین کیا چھ تم دیہن مے تمس شوٹس یزیدس از مبارک کہ چتوگ یا سری حسین انن یوس انتقام انتقام چھ یمن وراثت کیا انتقام چھ یمن وراثت بوزن چھوا یہ گس یاد تھاو کیاز تیل ما ونی ہے یزید اگر تم مقتول زندہ آسان تم دی ہنم شابشی گویا کم تام دی ہنم شابشی بوزن چھوا پچو بروٹ مضبوط اس منزل اس میں پڑھائے آیت سکر بو مکمل تانگ ما گئی ہو یم چھ یسن ون امس یزیدس ونن کیا پتہ تھی ہا یم چھ دپان گیٹ کریو یزیدس پیٹھ بند عالمن نے برابر دیا تھود وتھن نہ کرن سوال گیٹ کرن یزیدس پیٹھ بند نہ چھ نمن یزید پانس تہ ٹوٹ کی یمن چھ پانس تہ یزید ٹوٹ کی یم چھ توے پنن شرین تہ یزید وی ناو پتما تھائن ون چھ تھون کی کیا ون چھ نا ایز زندہ یو تام ابدی ہے مکہ میں شبیری بدلتے رہتے ہیں انداز کوفی و شامی بشت سمیر صبت آپ گزیش کرا آپ جبل کر بہ امام حسین علیہ السلام تو وسلام سن عرض یزید اس متعلق حسین فرماوان لا یبای او نسلی مثلا یزید مجھ جیسا حسین یزید جیسے کی کبھی بھی بیعت نہیں کر سکتا حسینیت یزیدیت حسینیت یزیدیت حیحات من الزلہ اشما شیم جملے بوزمت کیا اس چھ لول والی ہوت اس چھن یہ بوزمت کیا حیحات من الزلہ کیا گو توجہ دپا اما یہ کیا بوز اس نو کیا تامت آواز آ گئی کنن یہ کر ون امام حسینن وان الدیب ما دیق قد رکز بینا رکزنی بینا امران ام یزید پلیدن ام دیت می دون وطن ہند اختیار دوپنم یا گشک قتل نت کر مین بیعت مانے مین اطاعت اطاعت کرو رتس ام سن مانے چھو نوز باللہ مین کر نوکرزی کیا کر امام حسینن فرمو حیحات من الزلہ اہل بیت اطہار ذلت سے کوسوں دور ہے امام حسینن فرمو عزت کی موت ذلت کی زندگی سے بہتر ہے یہ کتہ تر ون تمس فکر عزت کی موت ذلت کی زندگی سے بہتر ہے یس صبح دراو کپڑ چادر ولت یا کپڑ میچے کے اگر یہ آئے تو تیل کروڑ لٹ نار لگن یت کپڑ چادر یس صبح نیر کپڑ چادر تھکس پہ تھس پت کیا پتہ آ گدا گری کران دین کس ناوس پہ پتہ آ دین کنن کت آنن دس کت دس سہ پڑ ضرور لکن سی واز یہ لکھ اور ڈیمانڈ کیا سپلائی تی آ مارکیٹس من یور ڈیمانڈ آ
یہ ہیک نہ ڈیمانڈ خلاف پڑھت کی کیا تیل ترس نہ اور سپلائی واپس کی استن خدا یسن بندہ کا اس برسر عام آج تم ناراض گسیو یا خوش گسیو اس برسر عام کنی آستانس ملت تھود وچ آستانس ملت تھود وچ پت دپ تک تھنس تے پرور دگایا عالمین اس ورائی سجد چھن کس جائز حاجت روا بوزن چوا تقدیر اس واد تاسن وال اصلن ذات پاک حضرت سکھوچن یمن گندن سکھوچن پنداون کیا تیم چھن پنداو پنن خدا مون مود تیم چھو پروردگار پنن خدا مون مود مگر کیا اچھ نش ونن اچھ کیا اچھ ونن تکیازی کہ اڑین چھ ڈیمانڈ تہ سپلائی تی بیس کیا چھ ڈیمانڈ تہ سپلائی بیس چھ ڈیمانڈ تہ سپلائی یی أمس چھو بد قسمتس رنگینس کلر فلس أمس چھ ڈیمانڈ تی ژٕ وچھ تہٕ لگے پیرو کتابے وارٕ وچھتن کٹس کۄکرس تہٕ سمیس منگہٕ ما کھم أمس چھِ ڈیمانڈ تی ہے حسینی شعور ہیوٚتُن غٲلب گژھُن ژےٚ ما یی شراڈر سان کتابہِ حٲشیس منٛز کُنہِ جایہِ نظرِ اتہِ ٲس نہٕ تریش بندٕے گٔمٕژ اسہِ کتہِ ووٚن بِدایا ون نہایاہس منٛز چھنہٕ یہِ سطر تہِ چھِ بِدایا ون نہایاہس منٛز مگر کِتاب چھنا ابن اشیر پٮ۪ٹھے کر شروع تبری پٮ۪ٹھے کر شروع کیاہ مےٚ کریایو اکہِ لٹہِ حدیث بیان ال سروت سکوٗلس منٛز کیاہ مےٚ ونیایو مسلم صحیح مسلمس منٛز چھِ روایت کیاہ بہٕ دپہو نہ پین کتتھنس چھِ معیار کتتھس چھِ بدلان مےٚ دپیایو صحیح مسلمس منٛز چھِ روایت وقتہٕ کہِ حٲکِمن دوٚپ أکِس صحابی رسولس دوٚپنس ژٕ کیازِ چھُکھ نہٕ لیکہٕ لیکہٕ کران حضرت علی سٕنٛدِ ناوٕ کیاہ أہنٛدِ ناو پتہٕ چھِ یِم پتہٕ کڑیوکھ تمہِ ساتہٕ نسا سب گوٚو یِہوے ناراضگی مگر تتھ منٛز چھُ سُہ سیوٚد دپان لان ژٕ کیازِ چھُکھ نہٕ نوزٕ بِللہ نوزٕ بِللہ نوزٕ بِللہ یہِ ٲس پیٚیِن ؤسِتھ اگرے پروردِگار معموٗلی رژھا تہِ اورٕ یورٕ فرق گژھِ نقلہِ کُفر کُفر نہ باشد دوٚپنس ژٕ کیازِ چھُکھ نہٕ حضرت علی یس پٮ۪ٹھ نوزٕ بِللہ لانت کران روح کمبر کی مجھے بھی ملتی ہے روزی اسی خزینے سے ہمیشہ ورد زباں ہے علی کا نام اقبال کی پیاس روح کی بجھتی ہے اسی نگینے سے بار صورت تکیاز چھُکھ نہٕ لان کران یِمن پٮ۪ٹھ دوٚپنس بہٕ کرٕ نہٕ دوٚپنس آز سا ابوٗ تُراب ؤنِس کرُس ابوٗ تُراب ؤنِس کرُس أمۍ دوٚپُکھ یورٕ واپس دوٚپنس بہٕ کِتھ کٲٹھۍ کڑٕ تتھ ناوس تٔمِس سب تہٕ لانت یُس تٔمِس رسولِ خۄدایَن دیُت تہٕ یُس تٔمِس ساروی کھۄتہٕ زیادٕ محبوٗب اوس ہا مےٚ ونیایو یہِ حدیث کریایو مےٚ کوٹ دوٚپُکھ ہے یہِ چھِ خبرِ احد احد یِم نسا چھِنہٕ معتبر آسان کینٛہہ ہتا رنگیٖنا آز کتہِ گٔیی ژےٚ بِدایا ون نہایا ہٕچ سۄ اکھ سطر نظرِ کہِ امامِ حُسینس کٔرٕکھ نہٕ تریش بنٛد کینٛہہ بٔلکہِ تتہِ اوس غسلہٕ خٲطرٕ آب تہِ ایویلیبٕل پتہٕ کتہِ چھُ ثٲبِت تہِ کران پتہٕ چھُ بیٚیِس جایہِ دپان نہ پہرٕ اوس
پہروس پتہ اوس یہ جرت خبر کپر انک تریش پتہ چھ کران گول مول اوس تہ نہ اوس تہ تہ کران کنفیوژن مقصد کیا چھس یزید بناون نارمل انسان یزید بناون نارملائز کرون یزید یزید نارمل بناون گو جناح بناون نارمل یزید نارمل بناون گو اختل شایر است شراب پیال چی چی شراب کھولی نارمل بناوی دپن یزید اس کیا کھاتا ہوس گور گسم ہو مسجد یہ چھ امام مسلم انن کات مز یل میتی حدیث پڑ می ببنوس رفس ببنوس می غریبس کات چھ رٹن امام مسلم کیا بنو لکھت امام مسلم کیا بنو تے یعنی امس چھ امام مسلم سن کھد زیادہ دینج دگ تمس اوس نہ شعوری کس حدیث انت کس حدیث انن یمن رنگینن بہ ما چھس غابت کرن بہ چھس آن کیمرہ لگن یمن چھ امام مسلم سن کھد زیادہ علم دعوا کرن تی بار صورت یہ کیا چھ یہ تھزو یاد یزید تہ چھن ژے کہن امام حسین تہ چھن کانہہ شخص یم چھ ذکردار کن ساتن چھ شبیری اوسمت حضرت موسیٰ تہ کن سات چھ یزیدی اوسمت فرعون تہ کن سات چھ شبیری اوسمت ابراہیم کن ساتن چھ یزیدی اوسمت نمرود بہ دپ نہ ویٹ کت کی شبیری چھ محمد رسول اللہ تہ حسینی چھ دپا یہ کیا ونن یہ کیا ونن یس کٹ حسین چھ محمدی محمد چھ حسینی کیا حسین منی حسین مجھ محمد سے ہے میں محمد حسین سے ہوں بتاو وقت کن یزیدن قیامت استام اکیول دیت ونکس بو مرخت پیوی مین کت یاد اسنب اگر تو یزید سن یز پیم چھو ہمدردی چھو اش دوب حسینی چھو محمد رسول اللہ برعکس ہیکوا ونیت یزیدی ہیکوا نان پاک سونیت نوز باللہ تائی تھنس پڑی سوت سات لٹ نوز باللہ اگر معیار چھ محمد رسول اللہ یہ معیار لگا اتس تی ہا اوے ون حضرت امام زین العابدین درباری یزید مز مز بوتس منزلس دوپنس اے یزید بانگ پڑنوت ممبرس پہ کیا مگر ونتم یت بانگ مز رسالت شہادت چھ یہ محمد چھ چون بڑبب کن سون بڑبب یزیدن کھور خطیب ممبرس دوپنس یزید مے ون تہ یت ممبرس پہ چون جہالت خطیب خطیب جہل خطب دون یہ ممبر چھا چون چانین ہند کن یہ مینس بڑب پتہ دوپنس تھی پہ دوپنس ضروری چھن یت ممبرس پہ واز خانی گھن آس سو آس پریت کا ممبر سو آس پریت کا ممبر آس ممبر
أڑ ممبر آسان لکڑی کا ڈھیر تم لگن جہنم کس زیر زالنس لہذا گھن ممبر ترپی وچت مون کریں کی ممبر اس یزیدس بانگ پڑنو درود تامت پڑ مگر وچن کیا یہ حسینا لگی ونت ٹھیک ظاہر اندرم ٹھل ٹھیک اندرم پین ظاہر سہ پین ون تکن وتھان بہ دیا کت تہ تم کر مے پہ پگہ پنہ مجلس مز مخالفت بس تہ انویٹیشن دان پگہ کرزو مے تک مخالفت پگہ کہمے شاید بہمہ بہمہ چھ تھم دفاعی صحابہ کانفرنس پگہ کھا کیا صحابہ کبار اس اچھن پہ چشمن ہن گہو کے لکھت چراغو مسجد و محراب ممبر صحابہ کبار چشمن ہن گاش مگر محرم کن دہن مز یہ دپن نہ حض کی ہکو نت ازم تلو تیل یہ سوال یم سات باقی صحابن ہن دہ چھن تمہ سات کی مجلس حسینی گا دراصل چھون تہ صحابہ کبارن ہن محبت کی تہ چھو اہل بیتن ہن بغض برملا یت جناب صدیق اکبر سن مجلس آسن کرو یم لٹ وچھزو تہ یم لٹ وچھزو تہ یتھ تعداد کرو اس مینیج کرنچ کوشش صدیق اکبر سندس دہس پہ مگر تہ ونو تہ کتس چھو یم ساتن ذکر شاہ ولایت گس تہ پینو یاد ساری تم سات یم سات تم صحابن ہن ذکر گئی یم ساری کیا چھو نہ یاد پیوت گویا فکر طور یہ محبت نہیں یہ آپ کا بغض ہے بوزوا از کیاز یمنی دہن پہ کیاز امیک معنی گو دس ناو کیا نور دس اس بت پہ نام یمو ام تل باسن تو ثابت دون کر امام حسین صرف اکہ مکتب فکر یل تم سن ذکر وچھ اس ٹکراو یور بدل کن ست کیم دون ثابت کرت ہم کربلا سے لا تعلق ہے کیا ہے پوسٹر کڑمت ہے یہ یہ ہسا رفضیت پھہلان کیا یا حسین بینر کھوت کیا کھوت بینر کھوت ون حالات تمہ آئی کی بہ ون ہنت کت مگر تہ تورو فکر آل محمد کی محبت رفض ہے اگر دوستو تو سب سے بڑھ کر رافضی ہونے کا دعویٰ ہے ماشاء اللہ لبیک لبیک یا حسین اچھا بس میم کت بس بترتیب کت کر کن کت آس نا کن کت ست ربت کی مگر مے دلک دود ون یل احمد رضا خان صاحب بریلوی رحمت اللہ یل یہ صحابی نہ تابی نہ تبا تابی یہ امام حسین سندس اکس نیچوس دسگیر صوبس دپان میری گردن میں بھی ہے دور کا ڈورا تیرا بہ سہ ہونا
ہند میں بھی رہوں دیتا رہوں پہرا تیرا بہ دمے بغداد شریفس ہون سن پٹ پہر یہ شیخ عبدالقادر جیلانی کس چھپان یہ چھنا امام حسین سندین غلامن ہندین غلامن ہندین غلامن ہندین غلامن ہندین غلامن ہن غلام وین دفعہ بہ لول والن اخ کتھا بہن رتن چن بنڈار دسگیر صاحب ہا امس حسین امس دسگیر صاحب نس آگ سن حسین سن بنڈارا چھوز اخبار کورمت علی مرتضا سن بنڈارا چھاز گومت سوکھن ہند ہا ال صوبن ہا قمس صوبن پلنس باب صوبن یم چھ گسن علی مرتضا سن چھ زا گسن بی سوکھنے گو زیادہ آسن تمے دپن اس چھ صداوی سلسلہ تیرالم علی پیرسن بڑس پیرسن گل می دیو جواب سوالس یہ تو منظور صوبن یم چھ یاری کھا روزن یمو بنو مدرس تک مدرسے حیدری کیا بنو سن شی تنظیم تل کی سہ انجمن تبلیغ الاسلام یموے ون مے یہ دوی ساتھی ون مے برونٹ کن پتہ دپ مے دپ حمید صوبن تہ دپن اس دپک بدل کیا ناوا تھوس کیا حیدری تیا یہ چھ منظور صاحب بدل مدرسے حیدری کی بدل کیا ناوا تھو یہ دون سیود ثابت کرت مے چمس کہین اہن چیتے توت ثورم خلیفہ راشد چھ ہا ام سات کی خود پائے راشد دین ڈکشنری تے موکلن ہے بدل کیا ناوا تھس دپن اس دس یور واپس بدل کیا تھو پھلن اس دس سی کی تھوس مثال بد کیا تھوس بدل ون کی تھوس رضوان صوب ون کی تھوس درسگاہ رضوان صوب یہ کی تھوس تیل تھوس بدل کی تس چھ جواب کی یہ کی تھو صرف چھ سوال کی تھو جواب چھ پہ پان تہن دنس یعنی یہ شال ذل بٹن دون چوب مگر گران یوتا چوب ہوان بٹن دون بوزن چھو یوتا بگز یوتا اناد نام حیدرس ست دپن یہ یزیدن کیا بس ووتس ون اتھ پیٹھ سہ حدیث امام مسلمن کور بیان کم کور امام مسلمن کور بیان تا دپن یہ کت یہ چھ دپن یہ گو البدایا ون نہایا یہ بدایا ون نہایا پڑزا بروٹ کن تہ یہ نہایا یہ انتہاس تم بروٹ کن تہ پڑزا پور پڑزا مے وچمت یہ عربی کتابن چھ آج ترجم کرن حضرت علی سندس نہج البلاغہ کورک ترجم کیا یہ اقوال شین تہ گزارش تھی تہ صرف دگی ہو تلان دہن دہن تہ تو نہج البلاغہ وچمت الا ماشاء اللہ تہو صحیح پہ سجادیا وچمت تہ خطبات زینبی پڑھن ہم سب ننگے ہیں یہاں پر اوے اہل بیت امام حسین شین ہند دست مظلوم سنین ہند دست مظلوم سہ پریس ہند دست مظلوم آمدم برسر مطلب یزیدس کیا یسان کر اسا یزیدن زن کریاو نہ یہ حکم تہ مے دوپ رات اگر یہ دولے ہوت وچھ امام حسینس کس قتل کرنا گڑ دروڑائے نا تریش بند کرنا ام زن آس دولے ہوت وچھ مو سر حسینس کن
أمس پینا تمے ساتن ترٹھ ایمانس پتہ ما چھ یزیدن کربلا ہی ہوت کورمت واقعی حرکت خاطس ترایو مسلم بن عقبا سوز نا یزیدن یم خانے کافچن گلابن نار جاونو مدینہ سمز گئی نا گوڑی گنڈک نا روزہ رسول اسنش سفرہ بنووک نا نبی سن روزہ بنووک نا ڈائننگ ٹیبل آزان گئی نا بند نبی سن جس روزہ ستا وائن اگر تے یزید نارملائز کری ہوں تو چھو ہن سو انسان نارملائز کرن یہ مسجد نویش بہرمتی کر اخ کس ون بہ تہ بی مے باسان تہ گئی وین تان اخ کس ون بہ بی تہ دپن ہے یو گو ون 1400 وری برونٹھ یہ واقعہ کس کربلا ون کیا چھ آز دوہے دوہے پھرنی ضرورت ون کیا چھ پرس ساتن مے دپ تہ اکس کٹ تہ جواب قران مجید کیا اس پرانن امتن ہی واقعات ون Firavunusunuz dandırsa delil banan. Yem dandır firavunan tamız os. Tamiz delil ki aç banan Kur'an-ı Mecid. Ta ki sen nani, cikarek pret dağırki zalim osit nafrinu kizhar. Ashab-ı Uhdud. Ashab-ı Uhdud'an hız mazlum medes az kya aşkarın sada. Kavaz zısas gaysas veripat. قران چھ دپن یل تہ مظلوم سن بوزو حمایت جذبہ گشتو پد ظالم وچھو نفرت جذبہ گشتو پد تیل ونجا قران مجید استی اشکی چون صدا شت وری گشت تیم دلیل پڑھنیم پرانن کومن ہوش اشکی چ تیل کرون کربلا چھ از تہ ونن بس یہ آخری کہ جملہ کربلا چھ از تہ ون تاکہ سکرخ متعین پن سمت اگر بہ تمہ ساتن آس ہا بہ کمس سی سے میلی از تہ ثواب کربلا کن شریکن سی بے کر یہ متعین اگر بروٹ کن تہ کربلا گسن کیا ژے نانی گورے مین ترائی کوکو ناش ژے نانی اگر محمد مہدی صاحب زمان مین زمان اس من ظہور کرے باسا دجال اس کنا باس مہدی اس کربلا دی تائی کرت بولن چھو وان چھو بیا سوال اے یت شہادت ایش گمس حضرت عثمان سن تشگم رضی اللہ عنہ حضرت عمر سن تشگم رضی اللہ عنہ تم کیاج نہ تیل یوان مناون گورچہ تمن سا غلط فہمی الحمدللہ تک پٹ تش کت کرن ول کرن بلکہ چ زیادہ کرن کت تس پٹ بلکہ چ مناون یوان زیادہ تمے یتیم چ اخ محرم مجلس پت کیاج نے ام شبد مزسان وجہ چھ کیا وجہ چھ کوش صحابی اس نیخ نے بین کال پٹھ ردا تھوت بلت کی کوش شہید سنجم کوڑن بنووخ نو کوفہ است شام اس مز مخالت مزاق کی اتمن چھ درد اسمان چھ درد یہ چھ مولوی یہ درد کرن اگر نئی مولوی کربلا ہس پیٹھ واز پڑن تہ عام لکن گھس کیتھارسس پانے کربلا بوجھت کیاز درد لب پن اظہار اوے چھ گنیت تو طالبین اس من شیخ عبدالقادر جیلانی ون میون زوگ چھ دپن سہ چھ یہ گھسن ون اگر نئی انسان وجن تہ کم ست ساس فرشتہ چھ قبر حسینس پہ ودن
اگر نہ انسانن ودن یی ملکن تام چھ ودن دیو لہذا یہ گریج داستان کرن مولوی کی ات یین آسمانی ملک گریہ کرنی تو مے کر قرآن مجید اچ آیت تلاوت بس ترجم ادن الصراط المستقیم یتنا چھ مولانا ارشد القادری صاحب آمت تو اس تہ اس رائے یہ مین سلی پہمت یم تہ دین پن گھنٹہ کھنڈ ون ہک نو یت کہین کرت ون کرن چونکہ بس یم تہ زانن خانقاہ حیدری کو یک حصہ یم کرن پت آخرس خانقاہ حیدری کی طرف تہ تو سان طرف تہ شکریہ تحریک ادا اہدنا صراط خدایا اسہ ہاو سوز وات کیا ہاو سوز وات کہنز وات من النبینا و حسن اولائکا یمیشی رفیق یمنی ست پکجی اگر یم دوسر تھائی تی آسن یمنی ست پکجی یسن چا باشی بپک گور کھیل ست گور کھول چو زتو ساس یسن یہ غلطی ایشو کرن سواج آزم دپیو زتو ہن ساسن دوستھن دپیو یہ گئی نا سواج آزم چو دوست تھائی دوست دوتو ساس چھن سواج آزم اچھ سواج آزم سچ پکیو یہ کیا چھ دپن یہ کلہیر آسن زیادہ حقس پیٹھ گو سوئی پران کیاز دل دپن بار بار کلیلم مات تشعرون واری ہم کمن چھ شعور اکثرهم لا یشرون اکثریت شنو شعوری کم من فیاتن کلیل کم جماعت گویا فکر طور پر زمانس من چھ حق پرست کم آسن حق پرستی چھ سواج آزم پاپولیشن تائی نہیں کرتی یہ بیاکھ لول اسنا لول اس چھ بریت بریت آسن چھن میار حقس پیٹھ آسن چھ میار آز تہ کریو قیام تہ کیا چھو باسن تہ چھو باسن بچھس حقس پیٹھ کیازی اہل حدیثس چھ باسن بچھس حقس پیٹھ کیا حوز بچھس نا اہل حدیث گر زامت سہ کیا چھ اہل حدیث تو ہنفی کیا چھ ہنفی گویا یت ث زاوک تی چھ پن پلیس آ برت نمت حقک معیار نا ث یت زاوک تت زاوک ث وچ حق کیا چھ اگر مول موج تراون پی حق گچھک نہ تراون کی ث کیا چھ کیم بات ونن بچھس ہوت زامت تو اسی حقس پیٹھ پھلانی محلس من یمہ عقید زیادہ بھس توے حقس پہ اہن سہ کس لول چھ چھ تت زامت توے چھ سہ قبیل حقس پہ یہ حادثی یہ تحقیق حق کی بوزان چھوا اوے حادثی حق دعوی کرن ول تمن مخالفت کرن یمو پن حق آسن ثارت کورمت حاصل یہ گھس یاد تھو اس پکن کت وت پہ صراط الذین مے پکن تہذی وت پہ پہ انعام کور مے پکن کیا خدایا گمراہ کیا کران یا ون منظور صاحب تبرا لفظ یہ باسن تبرا چھن بہ مطلب یہ شیت حساب تبرا ون کی تبرا لکڑ
Aşma kasa aşı, taşçın İslam sitava. Tabarrago, asratın pa. Geç! Tarsa şeyim kelime pöyrtu. Auz bika, bika şayam. Vana alamu. Vastam şuruka. Patı? Tuptu. Bu şu stoğabı karan. Şırkını, şkuhu, tuptu anhu. Vatabarra tu. Ben tabarra karta hum. Şirk se, kufr se, barat ka izhar karta hum. Agar tabarra yud galat su surai barat kya yuşu karan nasınız? Vani kemis niş tabarra. Hak pasandan nişne. Yaman pek gazap go. Tavallatı tavarra şu avuzu billahi mine şeytan nirajim asmaz. Avuzu billahi go me kuda ki panah çahta hu. Ye tavalla hai kuda se. Mine şeytan nirajim. Ye tavarra hai şeytan se. Kemiz neş? Batol ditme diyasa yu çu cultural influence. Işçi bazı lafız bujud vat kya Tamiş lagvi tahkik kariu. Telsiniu pam şeyim kelimo. Aman siniu vata baratu me tabarra kartam. Yusiniu delete kariu. Buçus karan tavalla. Yaman peşte kya koruz. Buçus tabarra karan kumoniş. Suguz go yeziyet. Suguz go? Suguz go? Yos yeziyet sindiz hukumata spet. Razi sabdiyav. Bozun çuva. Su çahe muhakkik asın. Su çahe tarih dan asın. Az kez kalo şımras lak. Az kez bunu şımras adli bala lakşan gol şeytanas. Maillak ben lakşan gol şeytanas tıkırız. Tabarra. Durer. Şımras nişkaya uçu durer karan. Ha? Yüz şımır sindes kanjar çalavnas per razi go. Tas nişkaya uçu durer. Tas nişke ayızını duyurur. Bozun çuva. Laza, vantor akay katay pikri, kulas per. Sirat Allah zina an amta alayhim yinu tutamat akike. Yotamatını magzubtu zalas nişke karo. Toyla yu Hüseyinosti pari. Yeziyette tayhun çandas. Ha? Hoti çu sıra an amta aleyhim. Ye çu geriyat magzutu zalas niş. Yani yotamını yeziyediyatas niş barat izhariyi karnı. Toy pırtov Hüseyin'a skutahti raziyallah yiyunu mucraki. Hapırcı da ben hey yeziyed, yeziyed, Hazreti yeziyed tip paran. Hapırcı da ben Hazreti Hüseyin tip. Yiyunu mucra. Gezi! Ben de bu akayı kat. Yıkarbala kya şu karan? Yıkarbala şu karan? Ye tanı zali masper, mazlu masper vadun yi. Kya? Mazlu masper vadun yun matlab go. Zalim sun pardı çak kan. Yımçı da ben Hüseyin asper makariyo giri. Gezi. Amsit peyna yezidusun zulüm yad. Kya pe? Ama şimdi bana gamayı mı kariyo? Ta ki yeziyed son zulüm gosunu yad piyon? Ye zoruri hai. Jab aap inam yaptun ki rah par lagenge. Aapko magzub aur zal se gairiyat ka izhar karna padega. Ye makhloot çizye nahin çalti hai. To akhras pet. Yime toy on. Trej damag di tome. اللهم صل على سيدنا وعلى سيدنا ومولانا بيد ابو جوانن تي تيم بنيو چاکليٹ شوري مو بنيو زياد كين تو چو پھو پھو کرن گرم سيد
بہ تہ چھس تہند پہ انسان ہاں تو ان کو سکھا کھارا شگافی کے طریقے مغرب نے سکھایا ہے انہیں فن شیشہ گری کا اللہ رکھے تیرے جوانوں کو سلامت دے ان کو سبق خود شکنی خود نگری کا آخ ہچو پانس نظر تھا وین بے ہچو پانی کن پھر وین مے نظم لیس مجھ میں پڑ دوائی لٹ اتر پیٹ بہ پڑ بے اکی لٹ پنی نظم یہ کر سرسی تحویل یہ آئی منقبت حسین پڑھ بہ پڑ منقبت کربلا کیز کربلا چھن صرف یزید یوت کربلا چھ حسین تہ یت کن مرتضی مطہری چھ ونان دپن کربلا چی کتاب چھ ز چپٹر اکھ چھ کرہن بیاکھ چھ سفید کرہنس حصس چھ نمائندگی کران یزید کرہنس پیجس سفید پیجس چھ نمائندگی کران حسین اس کیز تھو صرف کرہن یوت پیج نظرن تل سو سفید پیج کیاز کرو نا یاد یہ تھن زینب کبرا یزید سندس دربار بنل انان ہاں تہوا پائے خطب زینبی کیاز نوان زیادہ پڑھنا یہ پیم ضمن کتھا یاد آز لوگ دپان رابعہ بصریہ صوفی مشہور رابعہ بصریہ روزو تو یاد زینب کبرا روزو نہیں یاد کی رو یاد آ مے گئے نا مشید کا جنڈن ہن امام حسین سن جنڈ مے دپ آو امام احمد رضا خان فاضل نہ تابی نہ تبا تابی نہ صحابی بوڑ بار عالم سٹھا بوڑ عالم علامہ سٹھا بوڑ بار یہ دندان شکن جواب دون وول مگر سوال چھو اکھ چیز یلی امس رضا صوبن جنڈ یمن تم حج رخ چھ آسن وی وی بنائیت چھنا آسن بلوس پیٹھ وی بنائیت پت چھ آسن تمن پوش پیٹھ کن لائیت اکھ سیکنڈ یلی امس رضا صوبن جنڈ بہونی رتن کھارن جویز گئی ٹوپین تامت وی آسن بنائیت اگر کنسی گیٹس یا حسین کور تف کیاز یم کیا ڈبل سٹینڈارڈ یہ سن علم علم ترائیو یہ تر دون شرس یہ تر مینس دہ ورس بچس تہ فکر ات نشن چھان دسل لاگنی تہ ہچو سیود باس دیوان اس چھ کن سی تعلق کن سی چھین ہاں تم ساتن کیا اچھا یہ نا دسگیر صبن دو کرو انشاء اللہ سری کرو مگر مجھے کت بدل ون یل اگر دسگیر صبن دہن مز کان پنس دروازس تھائی لیکھت یا غوث العظم دپنس لگیو بلائے ثہ کتھو اعتقاد چھ دروازس تھوان یا غوث العظم دستگیر لگت مے دوپ توے دستگیر صاحب چھ حسین سندین غلامن ہند غلام یہ تھزو دپان عادل صاحب پتہ تم اور دپان نادی علی پڑھن تمن دپ بہ اکوئی کنٹیکسٹ نادی علی یک اس ناج علی تھی پڑھن چھو سہ کت آیت کس جوابس مز نازل گومت پتہ ترائن ناج علی تہ پڑھن سورہ آل عمرانس مز آیت موجود وَإِذْ تَصْعِدُونَ وَلَا تَلْوُونَ عَلَىٰ أَحَدٍ وَالرَّسُولُ يَدْعُوكُمْ فِي أُخْرَاكُمْ جب اونچے پہاڑوں پر چڑھے جاتے تھے وَلَا تَلْوُونَ عَلَىٰ أَحَدٍ اور پیچھے مڑ کر نہیں دیکھتے تھے اور رسول تم کو پیچھے سے پکار رہے تھے
Ati yav Cibril Emin. Dup nas? Sağlışuk ağlığı karan. Sağlışuk? Ve yüztüs iduna. Or jab çare jarahe te. Sağlışuk ağlığı karan. Magar vayn kartı biyak ağlığı. Nada Aliyan. Aliyas kartı ağlığı. Hazreti mazhar al acayib ve al garayib. Yani şu acayip garib kaimen hun mazhar. Acıduhu ay Muhammed Resulullah sahadullah bihaniye. Av nallaka. Av nallaka. Kya kurvas. Allahumma. Wala sayyidina wa mawla Adil soban onun tavay on me vanyetno padme naraz gashu tajduhu avnan laka sahaz labihan su ya rasulullah win kyanas panas Madadgar, kar labihan panas madadgar? Yum detis ruj, yum ruj. Magar yusuna Quran. Tez parmol nebiyam. Hazreti Aliyas pat huwa kararun bila parar. Ye karar hai, par dat kar. Maşallah. Deli vanyu na toy. Raat agar chi tele chuna dua. Agar atik pharayi chan karayi kya ishte. Deli kya ish karayi. Tash on na mola na jamiyan. Kaim. Dopun Ali Şah-ı Mardan İmamın ki badaz nebi şod ba cenge Uhud çun nebi mand tanha ba cenge Uhud çun Khuda yesh peristad nade Ali ya Bir cenge ohdasmaz nebi ruh tanha. Tame satın suz kodayın nadi eli. Dapan kufu ki masjidi maz os Hazreti Ali karan vuzu. Kambar çu gulam. Yüçü maşkesi piran ab. Hava av. Emirul müminine svot kurtu petkin. Tod. Kambaras pey peki ab travan travan nazar. Em vuş emirul mümininas kamaras biyara banayet. Nali banayamız. Mus emirul müminim nali veyan hi keşçi nişan kamaras. Dopunas yemçüm ohdik tim çok. Yelna Resul-i Kerim'a sipartı az broçkan kihin. Fatıma-i Zahra'çı lajımız darasmaz Resul-i Kerim'a sit ekis andas. Hazreti Hamza'sın cigar çüyüven broşkan çapın. Patkara yağın nengalağın hiç kuşuş. Sıhıkın. Patkorun pü. Cigar çöpüs troğun iman kon. Kutat tanhaşı Muhammed Resulullah. Cani dapan ame satan suz kodayan. Nade Ali. Vay ne gereyim, agar kahti Nade Ali padi. Demiz gez gör Nade Ali'yu kontekst patasın. Kabar patma atıray Nade Ali parundi. Bar surat. Meşu Karbala ki sersi ravayet tas kormut. Medizu saat atımız.
ہے کربلا فکر و نظر کا انقلاب ہے کربلا ہے کربلا راہ شرف کا انتخاب ہے کربلا ہے کربلا وجدان کی پاکی کا نام یہ تر تمسی فکر زینب کبرا سنجس برکس کیا قدر چھ یمس پانس ماجن بینن کوڑن ہندی پردس قدر آس تمسی تر فکر نبی سنجے کوڑی ہز قدر کیا گیس آسن تے مے دوپ اتری تی آوئی یم زنان درال آسن تمن ترن حضرت زینب سز قدر فکر کی تہند ردا ہچ قدر فکر کی ات گش وجدان کیا آسن ہے کربلا وجدان کی پاکی کا نام بس ام پت کرن تحریک شکریہ ہے کربلا وجدان کی پاکی کا نام ہے کربلا صبر و رضا کا انضمام ہے کربلا نوری کتاب مستطاب ہے کربلا نوری کتاب ہے کربلا الحکم للہ در کتاب ہے کربلا ہے کربلا حقانیت کی ایک صدا ہے کربلا انسان کی فطری ادا ہے کربلا جنت کے پھولوں کی مہک ریحان طائف الجنہ ہے کربلا جنت کے پھولوں ہے کربلا باد بہارا کی کسک ہے کربلا تقدیر سے شکوے کا رد اے مقدر وین کیا کرو مقدر اش آو نسن اڑن آو گسن یہ مقدر ہے کربلا تقدیر سے شکوے کا رد ہے کربلا مومن کی ایک جد و جہد ہے کربلا آزاد بندوں کی نماز ہے کربلا آزاد بندوں کی نماز ہے کربلا اقوام کی تقدیر ساز ہے کربلا باطل کے ایوان کا زوال ہے کربلا پھر مر کے جینے کا کمال ہے کربلا صبر و عزم کی داستان ہے کربلا ایک داستان راستان ہے کربلا خوابید دل کی رستخیز ہے کربلا سے دل کی دنیا عطر بیز یہ مصطفیٰ کے آنسوؤں کی لاج ہے ہاں کربلا اسلام کی معراج ہے ہاں کربلا ہے حضرت زہرا کی تسبیح کا اثر سبحان اللہ تریتر الحمدللہ تریتر یہ چھن یوتھی کی تسبیحات حضرت زہرا ہے حضرت زہرا کی تسبیح کا اثر زیر خنجر گر پڑے تسبیح پسر یہ ضرب حیدر کی وہی جنکار ہے یہ ضرب حیدر کی وہی جنکار ہے یہ کربلا اللہ کی تلوار ہے السلام اے سرزمین کربلا کہہ رہا ہے دل میرا یہ برملا کیا کہہ رہا ہے تو جو ہے آباد ہم آباد ہیں تیرے دم سے ہم بھی زندہ باد ہیں تو جو ہے آباد ہم آباد ہیں تیرے دم سے ہم بھی تیرے صحراؤں کی وسعت کو سلام سنہرے گنبد کی رفعت کو سلام تیرے صحراؤں کی وسعت بے پناہ
tu hamari fikir ki jawlan ga tu hamari fikir ki jawlan ga tu muhite har zaman o har makan tu muhite tera har lamha hayate javedan teri sarhad hai hado lahad tamam teri sarhad hai hado tera wali hai imam ali maqam tera wali har makan karbal har makan karbal zama ashur hai har makan karbal kaun kehta hai ki karbal dur hai kaun kehta hai ki karbal dur hai wan kya aake bas ja mere dil mein karbala aake bas ja mere dil mein karbala kar de apne dard mein tu mubtala ameen ya ameen ha pila ke aansuon ka jaam gham kar de meri kisht veeran ko tu nam ہاں وہ غم کا جذبہ کر بیدار تو جو رہے بیدار مجھ میں سو بسو کس غم غمِ غمِ حسین کیا گو صرف حسین سن غم چھو ایسی غمِ حسین خدایا اشتی دتو سوئی غم یوس غم امامِ حسین اسوس ہاں وہ غم ہاں وہ غم کے کس قدر محروم ہوں جو یزید وقت کا محکوم ہوں ہاں وہ غم کے کس قدر مجبور ہوں جو پرائے کھیت کا مزدور ہوں ہاں وہ غم کے عدل کیوں پامال ہے سیسی دنیا آسمز ہند کیوں مسلمان غیر مسلم کیوں مسلم ساری چھرٹمیت پورو دنیا آسمز کرپشنن بد انوانی یو دیرہ روی یو وزن چوہ ہاں وہ غم کے عدل کیوں پامال ہے کیوں مسلمان ہر جگہ بدحال ہے جو دل شبیر کا غم تھا وہ غم کر دے میرے دل پہ آکے تو رقم مثل خور میں بھی کروں ایک فیصلہ اے ساری چیئے تفز حضرت خور سندھ پہنچ میں کیا نس کم امی کری آیا امام حسین اس تریش باند باند کری آیا ان کافل مگر پاتو سوچون دبون بکیا سوسی کاران پاتو رالیو امام رات تس آیس نیندرگی لاری پھیر نوز دیوان یزید اس کنگا ساکینا مگر یو شریف یو ساکی پھیترتن روت یو گو صبح کو کن اشتی ماش فاصل کرو مثل خور میں بھی کروں ایک فیصلہ اے کربلا مجھ کو عطا ہو ایک دعا گر زمانہ چھوڑ دے تنہا مجھے کہاں پروایا نا توئی تے کہاں پروایا نا با خدا گر زمانہ چھوڑ دے تنہا مجھے حق کی شمع دل سے نام میرے بجھے میں رہوں ہر دم صدا ہی گامزن شعر بوجھو میں رہ گر زمانہ چھوڑ دے تنہا مجھے حق کی شمع دل سے نام میرے بجھے میں رہوں ہر دم صدا ہی گامزن برتری کے حضرت خیبر شکن برتری کے حضرت اے خاک کربل یہ میری ہے آرزو روزہ شبیر کے میں روبرو یہ ہے جو دعا میں انتر تو ہنے خاطر تھے اے خاک کربل یہ میری ہے آرزو روزہ شبیر کے میں سرم اپنی آنکھ کا کر دوں تجھے اے زہے قسمت بلا لے تو مجھے ہے سمیر بے نوا کی آرزو شعر کے پردے میں اس کی جستجو پیش شاہ کربلا منظور ہو اثر خامہ درد سے معمور ہو اثر خامہ درد سے معمور ہو پروردگارہ یوسی ازک شب آسی
حسین سنجی یتیم کوڑی ہن شب بیمار زین العابدین سن شب ستم دیدہ کاروانک شب پروردگارا یہوی قافل اون وسیلہ یت جماعتس کر تو مسان اصل ہدایت اسی یم ناو تی پیان حسینی علمی ہند خاطر مگر پروردگارا سانی دس گشتن دوہ کھت دوہ علمی حسینی گشتن سانی دس بولن پروردگارا اس کرت یہندی پاس پور عالمی انسانیت اس کرت ہدایت بچھوس غور مسلم برادری ہنتے یچ چندرگامج پنڈت برادری تے یچ سکھ برادری ہنتے کی عزیز یمزن پنی شوق چھ یوان بوزنی بچھوس یہنتے شکریہ ادا کرن کی یم چھ یوان تہ اس چھ موقع دیوان یہ وننس کی دین اسلام کیا گو یت خانقاہ حیدریس من ہمیشہ بلا لحاظ مسلکو مذہبو ملت پریت کنس انسان سن خیر مقدم یقین زہی گیٹس پہ تھی چیک کر تھی کم مسلک چھو بوزن چھو لہذا یہ ہمیشہ تہند استقبال دوسرا میں ضلع انتظامیہ اور ایڈمنسٹریشن کا شکر گزار ہوں جنہوں نے ہمیں اس پروگرام کو منعقد کرنے میں خاصتا ایس ڈی ایم صاحب پہلگام تحصیلدار صاحب پولیس کے عملے کا شکر گزار ہوں کہ انہوں نے ہمیں یہ پروگرام کنڈکٹ کرنے کی اجازت مرحمت فرمائی اور حفاظتی تدابیر کو بہم فرمایا اور ایڈمنسٹریشن بہت سارے امور میں خود اس وقت مشغول ہے لیکن پھر بھی ہسپتال عملے نے اپنی ایمبولنس مہیا کی میں جناب صوفی عرفات صاحب کا جو اشمقام میونسپلٹی کے یہاں پر ایڈمنسٹریٹر ہیں ان کا بھی تہ دل سے شکر گزار ہوں جو کل بھی یہاں آئے اور انتظامات کو دیکھا میں آپ لوگوں کا بھی شکر گزار ہوں کہ صبح سے آپ نے یہاں پر یہ مشقت برداشت کی سن عزیز گیا ہے بڑ فکر مند کی رود حض پیو مگر الحمدللہ ام تکور ماحول اس مند رچری پاد نتما آشا یم خود زیادہ گرم بکر کلس پیٹ پانچ دعا ببی ہم پتھر تو پت کریں شکریہ تحریک ادا یہ تھنا ارشد صاحب پروردگار عالمینا خداوندا یت مجلس مز مے دوپو تی مے با خدا یقین مجلس حسینس مز دعا قبول گا پروردگارا یت مجلس مز یس بیمار تس کر شفا یم سانین گرن مز بیمار تمن شفا دوم دعا چھم پروردگارا اس کرناو حق زان باطل نش دی اجتناب کرنک توفیق پروردگارا یم یت تھنس کوڑ مل حضرت زینب کبرا انی وسیل کوڑ مالن کر پرد پوشی سورم دعا چھم یم یت تھس بجرس مز وقت پیری یمن کر دستگیری آخری دعا چھم تہ سری کرزو آمین پروردگارا یمس شوق آشوان بکرہا امام حسین سنجھ روزی زیارت تہندس مقدرس لیخت سبناوتن زائر کربلا
ایک صاحبن چھو کورمت استدعا دعا خطر تہی مرحوم غلام حسن بٹ آمر واگن جن کا انتقال حال ہی میں ہوا خدایا مغفرت کرس یمی جماعت کین حق دار انسان برین ٹومر سے چو اک پیشنٹ اک مبتلا پروردگارا شفائی کامل کرس بیتی امو میں دعا خطر ون مچن یاد ناو ہیت ہیکن ونیت پروردگارا سارنی کر رحم ونیو یا اللہ یا اللہ بچھس بیمار مے کرت شفا یا اللہ بچھس آبدار مے کرت پرد پوشی یا اللہ بچھس غمگی مے کرت سکون عطا پروردگارا یم دعا کر قبول بے چھو پیر غلام محمد صاحب زملگام تمن چھو لڑکی بیمار تمن تہ سی اوک تکلیف درامت پروردگارا تمس تہ کر شفا یت مسعود صاحب دپان یہ ہمشیرس خاطر دعا پروردگارا تمس تہ کر رحم یت ڈاکٹر مسعود صاحب یت ڈاکٹر ذوالفقار صاحب یت تیل یت اشرف صاحب دمہو یمن تہ وقت مگر یم چھ سمجھن یم چھ میزبانو اندر یم چھ مہمان کی تو مے اس پنہ جائے رائے ڈاکٹر ذوالفقار صاحب کرم خطبہ استقبالیہ مگر یم آئی لیٹ پان ون چونکہ یہ تھنس عالم دین اس ڈاکٹر ارشد صاحب بہ دپ یم نئی کہ یم کرن شکریہ تحریک ادا بیو چھ پگہ یمن منہاج القرآن کی طرف رسم رونمائی ڈاکٹر طاہر القادری صاحب نی اکس کتاب تمیک تہ تمہ حوالہ تہ فرمائن یم تو پوتس پرو گوڈنس صلاۃ و سلام درود و سلام اد نیزو ساری پنن پنن گرن بیس کمس تام صاحبس یہ گڑ پیم یم سز آس بہ ڈائسس پہ پتہ ییزو تو نیزو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میم گو محمد ہائی گو حیات میم گو محبت دار دلس من تھاو امام حسین زندہ آباد زندہ آباد زندہ آباد امام حسین زندہ آباد زندہ آباد زندہ آباد یزید ندا یزید ترکار یزید انترا یزید ترکار چگریٹ نموک دے بے ناسوار یزید انترا یزید ترکار چگریٹ نموک دے بے ناسوار تاکہ ہوشیار بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی آمنت باللہ صدق اللہ العظیم علی بابا علی بابا نبی نانا قیادت ہو تو ایسی ہو علی بابا نبی نانا قیادت ہو تو ایسی ہو گلا سجدے میں کٹوانا شہادت ہو تو ایسی ہو واجب الاحترام علماء کرام دور و نزدیک سے آئے ہوئے عشقان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ عشن کا طویل گفتگو کرن کی ہیں قبلہ سمیر صاحب فرماون کہ شکریہ کرو تو ہوں مگر مے چھ باسن اس کروا خانقاہ حیدریو شکریہ کن قبلہ سمیر صدیقی صاحب کرن اس شکریہ
از روی قرآن چھ قائد انقلاب شیخ الاسلام ڈاکٹر محمد طاہر القادری صاحب اکہ قرآن مقدس شرح کرن بیان فرماون رب فرماون فرمائیو یا رسول اللہ امیک شرحی ہوت کر بارز ام پت انشاءاللہ عز و جل کیا ایسی معمول تتھے پیٹ گیسی پروگرام کنٹینیو قائد انقلاب فرماون رب چھس فرماون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیو قل لا اسألکم علیہ اجرا پنس امتز بششو نتا اجر مانگا مگر الا المودت فی القربا اخ چیز شسو منگن تو کرو مینن اہل بیتن سویت محبت بلا تشبیح بلا مثال اگر بو دویمن لفظن منز وان سون قبلہ سمیر صاحب چھ دپن بچھسو نو تو یور ینس کہی منگا بچھسو نو تو یور ینس کہی منگا مگر یل تو نیرو مینس یمس فرزند ارجمندس کرجو آکھ اک بوس تو دپیو سمیر صاحب چھ بڑ دانا انسان منگن تن کی مگر منگن تج بلا مثال بلا تشبیح چھس بہ یہ ترجم تہ بروٹ کن تھا قائد انقلاب چھ امکس شرحس من فرماون خدایس تو رسول خدایس پت اگر دنیا من یت امتس کان شفیق تو رفیق چھ سہ مول تو موج سہ مول تو تاز مول موج بچس ست تیز شفقت کر توجہ تھزو کینچن لمحات یہ مول پن زندگی بناون پراپرٹی تش بچ کران دچن کھوڑ کران دولت کران جمع ام پت تھون بچ سند خاطر پراپرٹی جمع یل مالس دنیا من نیرنک ٹائم واتا یہ امس جوان بچس انان بلائت دپان چھس مین آخری وصیت بوز اگر میون فرما بردار اولاد یس مے نعمت تو دولت سے جمع کری عطا کرزی روچ مالس ماج ہند وفادار اولاد چھ سو یس آشناون ہندس رشتس قدر کرا یس خونی رشتن چھ قدر کرا یس مال سندس یارانس چھ قدر کرا یس مال سند پراپرٹی چھ کرن روچ یہ چھ یوان مال سند وفادار اولاد مان مگر مینو بزرگو توجہ تھزو امس مالس نیرن نیرن تو یہ تما آسن یس مے دولت امس دت یہ گھس نمس رائے گاہ گھن ات گھس نور نیم تاز صراط المستقیمس پہ شیطان شیطان قرآن مقدس اندر فرماون مے نسا چھن تم لکن ہن ضرورت امن نی شعور سز وت کیا گئی تاز تم آٹومیٹکلی گوڑے شیطان سند دوس مے تمن ہن فکر یم صراط المستقیمس پہ کھڑا گئی تاز ات وت پہ یہ دینک لباس لگت لک دین نش انحراب کرنا خاطر ات سج وت پہ یہ لک قرآن ہائت قرآن نش انحراب کرنا خاطر ات وت پہ یہ لک دینک لباس لگت دینس ظلم کرن خاطر دینس سی زیادتی کرن خاطر مینو بزرگو مگر یہ شفیق مول دپان مینس بچس گھس نی یہ باغ یہ پراپرٹی رائے گاہ گھن امس گھس نور پھر امس گھس نی یہ ضائع گھن پراپرٹی امس گھس پراپرٹی بنی راچ بلا تشبیح بلا مثال قائد انقلاب فرماون یم آیت کس شرحس اندر فرماون تاجدار چھون منگن اجر تاجدار چھون فرماون مے تہند اجر ضرورت الا المودت فی القربا امام حسین ہن محبت چھو نا اجرس مز منگا ہیا یس مے تہ ایمان دولت کرمو واتا دنیا من مومنس ساری کھت بڑ دولت ایمان چھس نا شاہی ولایتو فرمو علیہ رحمہ رضی اللہ تعالیٰ نو فرمو اگر زوت خطرہ آئس و خیرات کرزو خیرات چھو
امیک بدل خراب گس کرون یل زوس خطرہ اس مگر یل ایمان اس خطرہ اس زو دی جو ایمان بچاو نہ خطر دی جو گویا دنیا اس اندر اگر کا پراپرٹی ہے کہ مسلمان چھ سو جو ایمان تاجدار چھ فرماون ام ایمان باپت یس میں تے عطا کرمائی یس میں تے صراط المستقیم ہو مائی یس سے میں درباری خدا تو رسول خدا ہو مائی یس میں ایمان جیاری کرمائی یس میں دولت عطا کرمائی ہور کربل ہور جنگ احد سندر یور جنگ بدر سندر یور طائف کس بازرا سندر لہو لا سبد چان باپت یہ سوری کرم چانی ایمان باپت تاکہ جگہ سے ایمان اچ راج بنے جگہ سے ایمان اچ دولت بنے مگر یاد تھا امس تاجدار چھ چانی ایمان اچ فکر چگو سین اچ صراط المستقیم اس پٹھ کا یہ ایمان ہے چالون یہ گو سین مسلمان سن لباس لاگت عالم سن لباس لاگت دین کو راضن بنت دین نش دور کرون انحراف قران و حدیث نش کرناون دبن ام خاطر چھ چانس ایمان سیکیورٹی قیامت کے سبستا الا المودت فی القربا بنا چھسے اجر مانگن بسے مانگن یتئی چانس ایمان اس گس رش بنن قیامت کے سبستا چانس ایمان اس گس مرن کس دمستام رش بنن میں نو بزرگو سانس ایمان اس چھ رش اہل بیتن ہن محبت قل لا اسالکم علیہ اجرا بنا چھس اجر مانگن الا المودت فی القربا تہند باپت چھس امام حسین ان دربار مانگا امام حسین ان محبت مانگا آج اگر تو آئے وہ تو منت کیا تھو منت کا تھو تو ایشو منت تمس یم تو ایمان ایمان کی روش مز ایمان کی سیکیورٹی مز یم قائدن تو جمع کرنو اہل بیتن اس محبت اس مز تو پز شکر کرون خانقاہ حیدریس تو پز شکر کرون قبلہ سمیر صاحبس تو پز شکر کرون یت دربارس یم تہندس ایمانس رش ثڑ آز روی قرآن مینو بزرگو عزیز ساتھیو اس تہند پزی شکر گزار تکیاز تہ دتو اس سنس ایمانس رش کرنس من ساتھ پروردگار تھین یہ سوری قبول تو یہ تہند خاطر مبارک یہ تہند خاطر صد ہزار بار مبارک بکر آخری اخری گزارش لاسٹ کل ٹھوس یت دورس من لاسٹ کل دیت آز بیاخ تاریخ کر رقم قبلہ حضور شیخ الاسلام ڈاکٹر محمد طاہر القادری صاحب یت لوک مغالت شکار اما کمس ونو کم کور شہید امام حسین سمجھ مغالت شکار کرمت لوگ مگر قائد انقلاب کور ببانگ دہل ستن ہتن تو ستن پیجن پہ فتوا یہ فتوا اس پتم ژودہ شیت وری ہت استفاد علم اکابر علماء کرام ہن ود ریفرنس ستن ہتن تو ستن پیجن پہ شڑہ باب میں نو بزرگ عزیز ساتھیو زہت ست مضمون چھ اندر بہ کیا کر تو بیان انشاءاللہ پگہ امی کتاب ہز تقریب رونمائی امی کتاب ہن ناو چھ یزید کے کفر اور اس پر لانت کا مسئلہ یعنی کہیں شخص یزید سندس کافر آسنس نگس مسلمان شک آسن تکیزی تو وچھو اہل سنت والجماعت اکابر علماء کیا چھ فرماو یہ کتاب نیو یہ پریو وراثت اسمنز دیو پنس اہل ویالس وراثت اسمنز دیو پنی جنریشنس پروردگار ہائے و دین دنیا بہار پگہ کہہ بجے گا شروع امچ تقریب رونمائی یت مز مہمان خصوصی آسن قبلہ سمیر شفیع صدیقی صاحب بیت آسن علماء ڈاکٹر مسعود صاحب آسن بیت آسن انجمن کی علماء کرام کے پی روڈس پہ چھ کانفرنس ہال کت جائے سرنور انشاء اللہ عز و جل اتے آسہ پروگرام اس امید کوی تو یو قبلہ حضور دیت لاسٹ کل ات یزیدیتس ون ہک قیامت کس صبحس تام علماء فرماون یم کتاب ہندس انٹروڈکشنس من دپن قیامت کس صبحس تام ہک یزیدی قلم تلت یت ہک بدل لیکھت تھی سمجھ یت ہک رد کرس فتوا آز دیت قبلہ حضور شیخ الاسلام ڈاکٹر محمد طاہر القادری صاحب وما علینا الا البلاغ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ شکریہ
Şükriya Arşit Sob. Paga yemişsiniz. Faragat Asit'i. At meclisimiz kadar şirket. Mager yetthanas peyom yad. Aşçı Sufi Puruk Aziz yetthanas Mudesir Sob. Empo vak rızk atma yad. Sagay ye. Aşkır vünkenes ehli baytın hın şan bayan. Körna. Sakalayan gay zugayber. Ağ gayber çok Kur'an-ı Mecid. Bir ağ gayber çok ehl-i bayt. Ehl-i bayt'ın şan kırız bayan. Tüyüm yezidi ehanet çıkarın. Ehl-i bayt'ın timan kılaf kor aspanyan cazbatın hın izhar. Mager biak ağ marhal yüzden çoğu sagası natı arlıkı roze. Agar ne istaf khilaf te panyan jazbatan hun izhar karo sugo ye sirid anas maz aav Qurani Majid az behormati karne sirid anas maz aav Qurani Majid zaln nauz billah yeskat sakalan Quran waray chan ahli bayt waray chan Quran Az yetthanas aş timan yezidiyan per lanat karan çı aş çititay kır lanat karan Kur'an-ı Mecid kistas behurmati karan valis per Laza Anuk çu akoy vapas javab Kur'an-ı Mecid as kadr karnuk Sugo ye ki Kur'an-ı Mecid gaspanın sinan mazur rasrav agar kuta tim zalim magar timan sinan kya karan yiman mat Kur'an-ı Mecid mahfuz laza parvardigar alaminas mangiu parvardigar poshnayin as yemuk tisay bey poshnayin temis husayn sun almi hun say yem almi yem Kur'an-ı Mecid'uk nav izki dostlar bulan kor parvardigar kerno vann bozno khoda ziyada amal karno tawfiq shara khaw ye tas parne kade kame husayn manane walon se شہید کا ماتم نہیں ہم مومن کبھی شہدا کا یمشد اپن افغس کی وضاحت کیا اس کے ام سید ما گش کی کنفیوژن سہیل اعظم گڑی یچو ون مو سہیل اعظم گڑی سم شار اس نجبی اوس یچو ڈاکٹر علامہ اقبال سو شار سجد اپن یا سایہ ہم زندہ و جاوید کا ماتم نہیں کرتے یہ سہیل اعظم گڑی سہیل اقبال یم پد بخت چور شاعر سنجس کلام چور کرے سچن امس نشبی سنجس کلام سے گڑ زور کرن کھارن اقبال اس مٹ وان بوئس کا اقبال کیا چھو ون رونے والا ہوں شہید کربلا پہ میں مے اشن تیلی میانن ستن مسلم کرن پروردگار برباد اگر نی اقبال سن شار چھ رونے والا ہوں شہید کیا درے مقصد نہ دیں گے ساقی کوثر مجھے نوادری اقبال کلیات اس من تینجا نوادراتن مز تو کلیات اس مز کو شار چھ ای سبا اے پاک دور افتادگان عرض مامبر عرض پاک اشک مامبر عرض پاک کے او رسا صبح کی واوا اشک کربلا نیج دور اشک گمگینن ہن اخ اشک کترہ تی واتنا دیکھنا کربلا تا اور یہ اقبال ہے اور یہ اقبال ہے یمن چن بیچارن گوڈنس پتھی انٹلیکچول اونیسٹی کا چھوانن علمی دیانت داری تو علمی خیانت کا چھوانا ہوئی موش پت کمتام لوگ مون امسون شیئر کرت بوزن چھوا گئی اخ کت بے پیم یتھی یہ کت تی وان اتھی پیک پھوٹ تھوڑا کرن مش پتہ یم چھ کھڑا معزز مہمان چھ کھڑا مگر یہ بوزیو اس نسا چھن دپن شہید سندس
گزرنس پہ ہسا گژھ خوش گژھن کیا گژھ گژھن کیا شہیدن ہسا لو بوڑ درج لہذا کیا گژھو بوزیو شہیدس خاطر چھو یہ درج فرحین بما آتاہم اللہ وہ خوش ہے اللہ کے پاس جو انہوں نے ان کو درجہ دیا خوشی چھے امام حسینس لکایا اللہ مگر غم چھو میا غم چھو تیا امتن کیا کر فرزند رسول اس خوات یا چھ فرق اس ظلمس پر غم گین تو حسین سنگس مرتبس پر چھ فخر کر کیا مثال یہ چیزن آشی اشی مز کنش ہون کان عزیز میونی مول یزن گشی کنی رسرچ وٹی منز پروردگار ٹوٹ چون مول میون مول یہ ماری کنی رتی مقصد خاطرے پت کیا دپو اس دپو آ تم لب سعادت تم لب خوشی سو وٹھیم نہ حظ مگر بنگولے پسند تراوی اچھے مول مورک اچھے پسند تراوی اچھے پس خوشی یاد کریں کہ اچھے مورک مول بیوکوفا خوشی سے تسیم سو درج لوب مگر یم پسمان دگان پت کن چاسن یمن چو ہی ہات آسن تمی ظلم نش تمی ذلت نش یمن چو سو مظلومس پیٹ سو حمایتک جذب سوی چو یمن یزیدس خلاف قیامک حوصل عطا کر لہذا یہ گس یاد تھا زی چیز گشن انٹر منگل کرن کی بکر شبیر صوبس استدا صلاة و سلام پڑھو نماز عصر تے ووت نماز عصر پڑھو تے اپری نیرو پت مگر مہمانن چھم گزارش خاصتا علماء کرامن تے مقررن اسی گچھ واریا ہتک اگر نو تہ بت کھو مے چھ پتہ وقت ڈول مگر تہ چھو یہ چھو تبرک یہ تھنس یہ چھو تہ کھون ام پت چھ نیرن اگر بیئی تہ کس کھنا یس تم تہ نیرن تہ اللہ تبارک اللہ تبارک و تعالی کرے رحمتن برکتن و امیدوار صلوات اللہ تعالی ملائکتہ علی رسول اللہ تبارک و تعالی سیدنا محمد و علی و صحابہ رحمت اللہ الصلات و السلام علیک یا رسول اللہ الصلات و السلام علیک یا اللہ ہی السلام تو السلام علیک یا خلیل اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ ہی الصلاۃ والسلام علیک یا شفیع اللہ ہی الصلاۃ خیر خلقہ اللہ والصلاۃ والسلام علیک من اختارہ اللہ والصلاۃ والسلام علیک یا من ارسلہ اللہ والصلاۃ والسلام علیک یا من زینہ اللہ والصلاۃ والسلام علیک یا من شرفہ اللہ والصلاۃ والسلام علیک یا من کرمہ اللہ والصلاۃ والسلام علیک یا من عظمہ اللہ سلین الصلاۃ والسلام علیک یا امام المتقین الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین الصلاۃ والسلام علیك
يا شفيع المذنبين صلاة عليك يا شفيع المذنبين عليك يا شفيع المذنبين الصلاة عليك يا رحمة للعالمين الصلاة عليك رسول رب العالمين صلوات الله تعالى وملائكته وأنبيائه ورسوله وحملة عرشه وجميع خلقه على سيدنا محمد وآله وأصحابه عليه وعليهم السلام ورحمة الله وصلي على سيدنا محمد في الأولين وصلي على سيدنا وصلي على سيدنا محمد في كل ولا يوم الدين وصلي على سيدنا محمد في كل وقت وحين جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين وارحمنا ما هم برحمتك يا وارحمنا ما هم برحمتك يا أرحم وارحمني ما هم بشفاتك يا أرحم بشفاك الله أكبر الله أكبر لا إله إلا الله أكبر الله أكبر صلى الله على محمد وعلى صلى الله على محمد وعلى صلى الله على محمد وعلى محمد صلى الله على محمد وعلى محمد صلى الله على محمد وعلى محمد وأصحاب محمد وأهل بيت محمد وأزواج محمد وزر وصلى الله تعالى على خير خلق محمد وعلى آله وصحبه أجمعين اللهم صل على سيدنا مولانا محمد النبي الأمي وآله وبارك وسلم تسليما لخمسة الفاتحة والرباعي الخاتمة المصطفى والمرتضى وابناهما وأمهما الفاطمة يا رب رسالات رسول ثقلين يا رب غزا كنندگان بدر هنين اس یعنی ما دو حصہ کندر ارساد نیمے بحسن ببخش نیمے بحسین پروردگار عالمینا یہ مجلس کرن باری دیگر چی مگن کرن عبدالی آبا پروردگارا جمل سختی تا پریشنی کاس حسدن بدخواہن منافقن ہند شرنجد نجات پروردگار عالمینا خداوندہ ید جماعت اسکر قدمن مدد آتا بے اکلیٹ تہن شکریہ صف کریو